مومن دی ضد کیا ہے؟ ٻولو۔ ایسے ہی مومن دل، منافق دل۔ قرآن نے دل دیاں ݙسیاں 15 قسماں۔ میں نتیجہ ݙیواں، تساں بور ہو ویسو، 15 قسماں ݙسݨے۔ اے علماں تے میݙا ہتھ ہی وے۔ 30 سال دے معلومات دے بعد میں اس نتیجے تے پہنچا جو سارے دلاں توں افضل دل مومن دا۔ پوری توجہ۔ جو کھڑے ہو پوری توجہ، جو بیٹھے ہو پوری، علم دوست۔ دل دیاں قسماں قرآن نے ݙسیاں 15۔ 15 چوں افضل دل صرف مومن دا۔ پتہ ہے کتنا افضل؟ قرآن نے محافظہ فرمایا، قلب المومن عرش الرحمن، مومن دا دل رحمان دا عرش ہے۔ جگائے بھائی علم دوست، سب توں افضل دل۔ ایندا مطلب ہے بھئی میں چھوڑ ݙیواں، تہاݙا دل کوئی نہیں سݨݨ۔ ایندا ٹھلا نام علی وی چویدا ہے۔ سب توں افضل دل، ٻولو، مومن دا۔ کتنا بلند ہے مومن دا دل؟ کیندا عرش ہے؟ ٻولو یار۔ رحمان دا۔ رحمان کیندا صفاتی ناں ہے؟ اللہ دا۔ مومن دا دل رحمان دا، بندے دا نہیں، رحمان دا عرش ہے، یعنی اللہ دا عرش ہے۔ سوچیے کہ نہیں؟ او مومن دے دل اچ کیڑھی شے اللہ کوں پسند آئی ہے جو آکھس مومن دا دل میݙا عرش ہے؟ بناوٹ سارے دلاں دی ہکو جئی۔ کم 15 قسم دے دلاں دا ہکو، خون ݙیوݨا بدن۔ تو پھر مومن دے دل اچ وکھری، علیحدہ، امتیازی، انفرادی کیڑھی شے اللہ کوں پسند آئی؟ آکھا جو مومن دا دل میݙا عرش ہے۔ پوری توجہ۔ مومن بندہ بݨدا ہے ایمان آوݨ نال۔ ایمان آسی تاں بندہ مومن ہے۔ مومن بݨدا ہے ایمان نال۔ ایمان نام ہے علی دا۔ توجہ فرمائی۔ خدا واسطے جگائے، خدا واسطے جگائے۔ دعوت دے پھر دل کتنے قسم دے؟ 15۔ سب توں افضل دل مومن دا۔ کتنا افضل ہے؟ رحمان دا عرش ہے۔ کیڑھی مومن دے دل اچ اللہ کوں شے پسند آئی؟ سائیں، کوئی اپݨا عرش آکھا۔ مومن بݨدا ایمان نال۔ ایمان نام علی دا۔ اگر شک ہے تو میں حوالہ ݙینا۔ تاریخ اسلام پڑھ کے ݙیکھ۔ جنگ خندق ہے۔ عمرو ابن عبد ود دے مقابلے اچ علی جا رہے۔ رسول فرمیندن، برز الایمان۔ نہ، نہ، نہ۔ سچ ہے یا نہیں؟ خندق اچ رسول علی کوں ایمان آکھے یا نہیں آکھا؟ صرف ایمان ہی نہ، ٻولو یار، سارے ٻولو یار، کیا آکھے؟ ایمان دا حصہ نہ، کل ایمان۔ آکھا چا جملہ، ہر شے دا تینوں پتہ لڳدے، ہک علی تے آ کے توں پاگل بݨ ویندے کہ میں اوندے کول پچھساں، میں اوندے کول پچھساں، میں اوندے کول پچھساں۔ جو علی بنجر دل اچ آ کے بنجر تے بیکار دل کوں رحمان دا عرش بݨا ݙیندے، اوہو علی تیݙی عبادت اچ آ ونڄے، تیݙی عبادت کوں کیا بݨا؟ قلندر! پاک محمد ہے ان کا دل۔ علی ولی کو جو اب تک سوچ رہے ہیں یا سوچے جیکا فی النار تھی ویا، ان کے ایمان کا کیا ہوگا؟ نعرہ حیدری! سبحان اللہ۔ سب توں افضل دل مومن دا۔ کتنا افضل رحمان دا؟ مومن دا دل کیڑھی وجہ توں رحمان دا عرش بݨے؟ علی دی وجہ۔ بغیر علی دے دل بنجر، بیکار، روہڑ۔ جیڑھے علی آ ڳیا، رحمان دا عرش بݨ ڳیا۔ نعرہ تکبیر! نعرہ صلوات! کائنات دی ہر شے اللہ انسان واسطے بݨائی۔ اور انسان اپݨی معرفت واسطے، اپݨی پہچاݨ واسطے، اپݨی شناخت واسطے۔ توجہ رکھائے بھائی۔ معرفت خدا دی، پہچاݨ خدا دی۔ کائنات وچ بڑیاں ہستیاں کول۔ نبی عارف توحید، رسول عارف توحید، اولیاء، اوصیاء، ائمہ سارے عارف توحید۔ مگر جیڑھی معرفت حسین حاصل کیتی ہے نا خدا دی۔ سبحان اللہ۔ وکھرے رنگ اچ۔ اے کائنات توں وکھری ہے حسین۔ اور حسین ایسا عاشق توحید ہے، جئیں خدا واسطے بھرا گھر لٹا ݙتا۔ بھرا قربان کر ݙتے، پتر قربان کر ݙتے، بھتیجے قربان کر ݙتے، داماد قربان کر ݙتے، بھانجے قربان کر ݙتے، مہمان قربان کر ݙتے۔ پتراں چوں او پتر ہی نس بچائے، جیندی تازی مس لہندی۔ اتنا عاشق توحید ہے، پینگھے والے اصغر جیہے شہزادے قربان۔ ہے نا حسین کائنات توں وکھرا عاشق ہے۔ ہے نا؟ مکے ݙاہویں دا ݙینہہ تے لتھی ہے شام غریباں۔ میں تہاکوں روایت سݨینداں مصائب دی، شاید کجھ لوکاں پہلے سݨی ہوئی ہووے، مگر شاذ و نادر ہی سݨی۔ پراݨے ہک ادھے بزرگ تاں پڑھدے ہن ساݙے کچھی دے، مگر نوجوان نسل گھٹ پڑھدی ہے۔ شام غریباں لتھی ہے۔ عمر ابن سعد اپݨے وکھرے قائم خیمے اچ ٻیٹھے تے قدماں دی آہٹ محسوس کیتی۔ اے عمر سعد یزیدی لشکر دا جرنیل۔ ݙیکھے تاں اس دی بیوی آئی کھڑی ہے۔ ٻلیندی ہے مگر ہمت نہیں ہوندی۔ شوہر بیوی کوں آکھے، ݙر نہیں۔ کجھ منگݨے تاں میں ݙے سڳدا، کیویں آئی کھڑی؟ اے آہدی ہے، جنگ تاں اوہا ہئی جیڑھی مک ڳئی ہے۔ حسین وی مارا ڳئے، عباس دے بعد وی قلم مک ڳئے۔ اے لعین بیوی کوں آہدے، آکھݨا کے چاہندے؟ اے آہدی ہے، اڄ جو تریجھا ݙینہہ ہے، یتیم ٻال تسن سیداں دے۔ تے ٻچاں کوں تریہہ وی زیادہ لڳدی ہے۔ اگر چند مشکاں لڳیاں ڳئیاں ٻالاں کول، تاں کیڑھا دریائے فرات دے پاݨی اچ کمی آسی؟ میں اجازت منگݨ آئی ہاں، مرد تاں مارے ڳئے۔ سجاد بیمار ہے، باقر دا سن چھوٹا ہے۔ ٻال تسن سیداں دے، تریجھا ݙینہہ تریجھی رات۔ آکھیں تاں میں پاݨی بھیڄ ݙیواں چند مشکاں۔ بڑے قدردان لوگاں اچ میں مجلس پڑھدا کھڑاں۔ سادات بانی۔ اے لعین آہدے، پاݨی تاں میں بھیڄ ݙیساں، مگر سیاݨی خود ݙسا، دنیا دی غریب بھیݨ ہووے نا، او مر ویندی ہے، کݙہیں بھرا دے قاتل توں پاݨی نہیں منگدی۔ جیں بھیݨ دا ہݨے اساں حسین جیہا بھرا تسا مارے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ تہاݙیاں آوازاں بلند ہو ڳئیاں رووݨ دیاں۔ جی، میں نوکر، میں نوکر۔ بس ایہو مقصد ہوندے صفحہ اللہ دا۔ ایہو مقصد ہوندے مجلس اللہ دا۔ او تاں امیر المومنین دی دھی ہے، عباس دے بھرا دی بھیݨ ہے۔ میں یزیدی فوج دا جرنیل ہاں، توں میݙی بیوی ہے۔ تیݙے ہتھوں گھنسی او پاݨی؟ کݙہیں وی نہ گھنسی، تسی مر ویسی۔ بھرا دے قاتل دی بیوی توں کݙہیں پاݨی۔ شالا ایہو لفظ تساں سمجھ ڳئے ہوئے نا۔ سائیں زندگی دا کمال۔ عمر سعد دی بیوی آہدی ہے، اگر توں اجازت ݙیویں چا نا پاݨی بھیڄݨ دی، تاں میݙے کول حسین دیاں بھیݨاں واسطے ہک ایہو جہی سفارش ہے جو او کݙاہیں خالی نہ ولیسن۔ اے جیڑھے پراݨے عزادار ٻیٹھے، جنہاں سݨے ہوئے پراݨے عزادار، اے حیران ہو کے آہدے، او کیڑھی سفارش ہے؟ اے آہدی ہے، جیڑھے حر ساکوں چھوڑ کے حسین نال ونڄ شامل ہوئے نا، تے حسین خیمہ توں ٻاہر آ کے استقبال کیتے تے شور بلند ہوئے۔ خیمہ دے اندر حسین دی بھیݨ پچھے، فضہ، اے کوݨ آئے جیندے استقبال واسطے میݙا حسین بھرا خوش تھئے؟ فضہ آکھے، حر آ ڳئے۔ اتھائیں خیمہ دے اندر چوب متھا لا کے نا چوب دے اتے میݙی سئیں آکھائی، حر بھرا، علی دی پردیسݨ دھی دا سلام۔ 18 بھرا دی غریب بھیݨ دا سلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنگلاں چ رلݨ آلی سئیݨ دا سلام ہو۔ یار، شاید میں سمجھا نہیں سکا نوجوان نسل نوں۔ ایݙی غریب ہو ڳئی ہے جو حر جئے غیر محرم کوں بھرا کھڑی سݙے۔ اس توں کوئی وݙی رووݨ والی ٻئی ڳالھ ہی ہو سڳدی؟ حر کوں حسین تے حسین دی بھیݨ سݙا ہئی بھرا۔ تے حر دی بیوی ونڄ لڳی بھیݨ بھراواں دی بھرڄائی۔ سچ پچھدیں تاں میکوں حر دی بیوی بھیڄے تاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں کہیں بھیڄے؟ حر دی بیوی۔ او ݙیکھ نا اپݨے خیمے اچ ماواں دھیاں روندیاں ٻیٹھیاں۔ نال حر دی بھرڄائی وی روندی ٻیٹھی ہے۔ حر دا بھرا وی شہید ہوئے نا کربلا۔ حر دا علی نامی پتر وی شہید ہوئے۔ حر آپ وی شہید ہوئے۔ بھیڄے، میں آپ منہ تے دوپٹہ کر کے پچھوں ٹرساں، اڳوں میں حر دی بیوی کوں ٹریساں، نال 4 سالاں دی دھی ہوسے، پچھوں نوکرانیاں پاݨی دیاں مشکاں بھر کے چا کے ٹرسن۔ میں سامݨے نہ ویساں۔ حر دی بیوی کوں علی دیاں دھیاں کݙاہیں خالی نہ ولیسن۔ علین آہدے، اگر اے سفارش ہے نہ تیݙے کول، تاں وت سئیݨی گھنسن جو پاݨی بے شک ݙے آ۔ میݙی جنگ ٻچیاں نال نہیں، میں تاں حسین کوں مارݨا جیڑھا مارݨا۔ ہݨ اوکھے لفظ آ ڳئے۔ مشکاں بھریندے، کھاݨاں دے طبق چیندے، اندھیرا ہو ڳیا۔ انہاں چھوٹیاں چھوٹیاں لائٹاں چائیاں، مشعلاں چائیاں، شمعدان۔ تے اے ٹریاں اس پاسے جتھاں علی دیاں دھیاں ٻیٹھیاں ہن۔ سید معافی ݙیوائے۔ اس ویلے خیمے کوئی نہ ہن، خیماں دی سواہ تے ٻیٹھیاں ہن۔ کہیں دے سر تے چادر کوئی نہیں، خاک شفا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، بڑے حوصلے نال مکاݨی تھی۔ اگر کوشش کرائے جو حق ادا تھی ونڄے مکاݨ دا۔ اے پاݨی چا کے ٹریاں، جیویں جو دیگر دیاں لٹیاں ݙٹھی ہے نا روشنی، تڑپی ہے میری سئیݨ۔ فضہ دا منڈھ ہلایا، اماں فضہ، جی سئیݨ۔ لٹ واسطے کا شے بچ ڳئی ہے؟ کہیں کول کوئی زیور بچ ڳیا ہووے؟ نہیں سئیݨ، کوئی شے نہیں بچی۔ ہر شے شامی لٹ گھن ڳئے۔ کیوں؟ بی بی آہدی ہے، او سامݨے ݙیکھ نا، کوئی دستہ فوج دا آ رہیا ہے، جنہاں دے ہتھیں روشنی ہے، شمعدان ہے۔